کتیا حاجت مند چھمت کتیا بیمار کتیا سائل کتیا بے روزگار کتیا پریشانی لد صدا کر اتبارس یس کشا دے بنی دولت زبازوئے محمد صلی اللہ وسلم علیکہ یا تلا بیمارات بولو یہ اگلے دے اور یہ بیمار جسمک اور یہ بیمار گناہ مگر جسمک دوج ناچن تیجا خطرناک یہ جا روحک دوج گناہ گاری ہند دوج بدکاری ہند دوج خطرناک یہ محمد امتی چھے خست گئے یا رسول اللہ محمد امتی چھے اشفا یا سیدی و مولا صلی اللہ علیہ لائکہ یا